ہائے گائز، السلام علیکم۔ میں ہاں تہاݙا اپݨا ہوسٹ ملک ممتاز شام اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ میں اس ٹائم نوتک اݙے دے اتے ملک شاہ نواز چھینے دے ڈیرے دے اتے موجود ہاں۔ اڄ اتھاں 12 ربیع الاول دے حوالے نال نیاز دا پروگرام ہے، خیرات ہے، جیڑھے یعنی کہ تمام اݙے دے جیڑھے ہن دکاندار، او اتھاں آ کے تے خیرات کھاندے پئن تے تہاکوں ݙکھیندے ہیں خیرات دے کجھ مناظر۔ کیا حال ہے؟ کیا حال ہے سائیں، ٹھیک ہو؟ ملک شاہ نواز چھینے دے ڈیرے دے اتے 12 ربیع الاول دے حوالے نال اڄ خیرات دا اہتمام ہے۔ دعا کریسو کہ خداوند کریم انہاں دی خیرات اپݨے دربار وچ قبول تے مقبول فرماوے۔ کیا حال چاچا جی؟ ٹھیک ہے وے۔ دیگ والا بندہ چاہیے تھی کہ؟ جی۔ تھک ڳئی؟ ہاں؟ او ولید نال لنگ ڳئی۔ کوئی نہ نال، شیبے ہون نال۔ اے یو۔ ملک، کیا حال ہے؟ کتنے دیگاں دا اہتمام ہے؟ بس اللہ لکھ پڑھی جیڑھے اللہ دے ناں تے پک ڳئے، دیگ نا۔ اݙے دا ماحول ہے نا، پتہ لڳ ونڄے کتنے۔ بس۔ 10 دیگاں تقریباً ہی ونی۔ ہاں، 10، 15۔ خالی تھالو ہے، تے ریتے سے والا بھرا ہے تھالو۔ جی ہاں، رہنا پیا۔ شانہ اچھا تھی کھڑا کر یار، او ہیلو۔ اورے دے۔ حاجی پرے کر یار۔ ہاں، ہاں، ݙیواں۔ ݙیو یار۔ میں کڑا من لگ ڳیا سب۔ جی۔ خالی چاہیے آپ کو نا؟ خالی تھال چاہیے آپ کو، ٹھیک ہے۔ فراڈی ہے، خیر ہی وے، تکڑے ہوندے وے۔ ہاں نا بھائی۔ حاجی تھالی پا بھائی۔ پا، پا، حاجی پا تھالی۔ میں پوائے مارے کھڑے نہیں نم دے۔ ہاں۔ آ جا۔ ہتھ ہلا۔ ہݨ لڳدا پیا عوام۔ یار، ہلدا پیا، میں چکر۔ نہیں، پر میں پر نہیں، دیکھ لو، دیکھ لو۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں۔ او تیری خیر ہے۔ بوٹیاں تو بھڑے نہیں۔ نا، جیڑھا نصیب چاول تاں مل ونڄے نا، اوہے کھوائے۔ بھڑے نہیں، آپ دے بھرا ہے وے سکے۔ ڳالھ کرائے۔ صفدر حال؟ ٹھیک، اللہ کا۔ کس ٹائم آیا وے؟ ہݨے۔ تے چاول کیویں، ٹھیک پکے ہوئے؟ زبردست۔ اچھے ہن؟ زبردست۔ اللہ انہاں دی قبول کرن یا کرے۔ آمین۔ اللہ ݙتا، توں سݨا۔ ٹھیک سر۔ چاول کیویں پکے ہوئے؟ چاول زبردست ہے۔ تساں ٻہوں اڄ مزہ کیتا ہے۔ کیا مزہ کیتا ہے؟ تساں۔ کیویں؟ خیرات۔ شرکت کیتی ہے؟ شرکت۔ اچھا۔ بڑا خصوصی ٹائم کڈھ۔ اے تیرے استاد ہن؟ نہیں، سنگی ہن، استاد نہیں۔ سنگتی ہن۔ اے خیرات کس ٹائم توں شروع ہے؟ اے صبح 6 وڄے دی۔ 6 وڄے توں شروع ہے؟ سویرے ناشتہ ہی ݙتا نے، ہݨ دوپہر لنچ ہی ݙیندے پئے۔ شام والی روٹی ہوسی؟ نہ، ڈنر ہوٹل تے آ۔ بل لڳی ڳئی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیر خیریت۔ ٹھیک ہو؟ شکر الحمدللہ۔ ٹھیک ٹھاک، زبردست۔ توں سݨا۔ ڈاکٹر صاحب، کھاؤ، چاول کھاؤ۔ آؤ لالا، آؤ، چاول کھاؤ۔ شاہنواز، کیا حال ہے؟ شکر الحمدللہ۔ ٹھیک ہو؟ دعا جی بہترین۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ۔ کتنے عرصے توں خیرات کریندے پئے؟ اے الحمدللہ، پیو ݙاݙے توں بݨیندے آندے ہیں جی۔ ہر سال توں؟ ہر سال انشاءاللہ۔ اچھا۔ الحمدللہ۔ کتنے دیگاں دا اہتمام ہوندا ہے؟ اے ہوندا ہے 40، 50 دیگ دا ہوندا ہے سائیں۔ اچھا۔ جی ہاں۔ ساری ݙیہاڑ خیرات ہوندی ہے؟ انشاءاللہ ساری ݙیہاڑ ہوندی ہے۔ تے ہر سال 11؟ جی، ہر سال۔ 11 ربیع الاول۔ 11 ربیع الاول۔ اچھا، اللہ تعالیٰ قبول۔ اے مہمان ہیں۔ اے مہمان ہیں سارے۔ اے خصوصی مہمان ہے؟ ہاں، اے اکرم اللہ۔ اکرم اللہ۔ اے سکیرا صاحب، اے استاد انیتی صاحب ہیں۔ انیتی صاحب۔ ملک اعجاز صاحب۔ ملک صاحب دا ناں میں بھل ڳیا۔ ملک اعجاز صاحب۔ تے اکرم سکیرا صاحب، ریاض حسین نائی۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فیاض صاحب، کیا حال ہے؟ ٹھیک؟ طبیعت صحت ٹھیک؟ اے اپݨا یوٹیوب چینل بݨایا ہویا ہے نا، ولاگز دا۔ ٹھیک ہے، اے وت میں روز دے نا ولاگ دے ویڈیو کوئی کھڑے۔ نہیں، نہیں، اچھی ڳالھ، اچھی ڳالھ۔ ولاگز دے ویڈیو بݨانا ہوندا تاں ولاگ نہیں خیرات ہوندی ہے یا نہ کہیں میں ویندا رہندا، سفر دے دوران ہی ویندا تاں میری ویڈیو شوٹ تھیندی رہندی ہے۔ ٹھیک ہے۔ تے 1064 والے میرا سبسکرائبر ہے۔ تے کوئی زیادہ عرصہ کو نہیں تھیا بݨایا۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ تہاکوں ترقی ݙے۔ آمین۔ اچھے اچھے گپاں لائی تے نا۔ جیویں ہوندے نے علاقے ویسے، ہاں۔ ماحول ہے سارا۔ ہاں۔ میں اپݨے ماحول دے بارے ݙسیندا رہندا۔ اچھی ڳالھ ہے۔ ٹھیک ہے ملک شاہ نواز۔ مہربانی بھرا۔ ٹھیک ہے، اجازت۔ اجازت۔ ٹھیک، مہربانی۔ ایݙو آ ونڄ۔ اے اللہ دے ناں تے ٹھگی ماری کھڑا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے عنایت اللہ، اجازت۔ اکرم بھائی۔ ٹھیک۔ چلو بھائی۔ اڳے خدا نور گپ لائی تھئی میں۔ آدھے خدا نور گپ لا، مگر اڳوں نہ لائی تھئی میں گپ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تعاون کریسو نا؟ ممتاز شام نوتک۔ بالکل، لازمی ݙیہدے ہیں تہاݙی ویڈیو۔ ہاں۔ لائک شائک ݙیسو، کمنٹس وی کریسو۔ ممتاز شام؟ ہاں۔ اے شام دا کیڑھا تخلص ہے نا؟ ہاں، تخلص ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ اوکے خان صاحب۔ شکریہ، مہربانی سر۔ اسے دے نال ہی ملک شاہ نواز چھینا صاحب، عنایت سکھیرا صاحب کوں ݙیسو اجازت، قیصر سعود اور ممتاز شام ݙیسو اجازت۔ نویں کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ، ہتھ لاؤ جی۔ مہربانی۔